السلام علیکم۔ مرچی ما شمارا وتی ویلوگ توکا وش اتک کنیں دوبارہ۔ مرچی پارٹی اتکا چپ کولا۔ چونکہ مرچی مارا آتم بلوچ گون ہے۔ میں اچی وہ خواہش بوتا کہ میں پیشی چمپلا وتی مطلب دیما بنائینگا بگندیں۔ مرچی آتم بلوچ مارا گون ہے۔ کوشش کنیں کہ شری ما بچارنے و بسکے کہ پیشی چمپل چون بنائی بنیت۔ مرچی ما شمارا پیش دارا کہ پیشی چمپل چون بنائیننتے۔ اے آتم بلوچ ہے۔ آتم چے عروس ٹپگا ہے تو؟ ہاں۔ پیشیاں عروس ٹپ متے۔ ہر چوڑے آتم پیشی بھی اگا نا، اے دیگہ پیشی ہوا۔ پیش وجہ دراجیں بھی۔ بس دراج بے بندہ۔ ہاں۔ اے ساکن بلوچ ہیں۔ ساکن بلوچ بھی سکھ گئے، آتم بھی کر رہا کہ بارے۔ اے وجہ پیشی سواسی، ایشرا گوشاں ترکل۔ چے؟ ترکل گوشاں، ایشرا گوشاں، یعنی بلوچی سواس۔ ہاں۔ انہ بزبانی نہ۔ ایشی گوپا، ایشی پادا کنگا سک مردم پادا مزہ دنتیں۔ و دومی است اورا سک وشیں، اے پادے کنے سک سرد و وشیں۔ چم سرد با۔ چم بھی سرد با۔ چم سے پادے بلے جانے یا بلے گیشرا۔ اے چمپلاں پادا کنے، اے چمپل پاداں سوچاں، چماں کور کناں۔ پیشے شرتر ہیں۔ اے پیشے چمپل باز وشیں۔ ایشی ما ہمشی آپ جانی واسطہ گپگاں۔ مہربانی ہو جا۔ پیش بلے باز ہوا نا۔ پیش وجہ سہ بنا گیشتر نوا۔ سہ بن یک جوڑی۔ ہاں۔ یعنی یکی یک تائی گپگا۔ ہاں تو بلے من سمجھے گا نہیں، انچو تو گپگا۔ ہاں، سمجھا۔ نہیں، انچو ترے پیشے سر گپا تے، اگر پیشے رو کنا، چونا یہ وا۔ پیشے سر، ترے پیشے سر گپا۔ پدا چوپاں ایری کنا؟ ایشی چوپاں نو آپ آئے کنا، نو پادے کنا۔ آپ اے کنا۔ ہاں۔ آپ اے کنا۔ ہاں۔ گڑا قد مد چون گے زانگ باں پادانی؟ قد و سر ہے۔ انچو جوک کنا بندے؟ پاد قد زانگ ابھی۔ ہاں۔ بس پادا چارا بنائیں۔ صاف۔ یہ بھی چیزی بنائیں۔ ساکن میں چی؟ اے وجہ آپ واری گلاس ہے۔ کنڈا۔ کنڈا گوشاں۔ کنڈا۔ ایشی تو مار بنا سوچ بیاتیں گو ساری ہاں۔ ایشی تاں اے مطلب ترا دیمے ولوگا بنائیں سوچ دے۔ گلاسے گون بھی چا۔ دیمے ولوگا مارا گڑا ایشی بنا سوچ دے آتوں۔ ایشی مشین کو آپ ماں کا۔ آپ ماں کنے۔ گلاسے گون بھی۔ بس، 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 بس۔ بس، یہ چسٹے واسطہ۔ زبردست۔ پیو۔ Eat it. ذائقہ الگ ہے، اشتو کا۔ ایشی تام پیشے تام پیدا کہ نا، پیشے کے تام کے گڑا۔ ذائقہ چینج بھی ہیں۔ دیگہ تام ہی۔ پیشے وجہ مردم ہمیشہ تو کا آپ ورتا۔ زبردست چیز بھی۔ تو ماش دامانا گوپگا ہے وہ۔ منی پاد ہے۔ منی ہو جا۔ منی پاد کستے۔ اے ماشاءاللہ تیار بوگا ابے۔ چیچو روچا کٹی آتم پادے بکنے۔ اے سر ماہ جان؟ شوق چے کنے ماہ جان۔ ہاں۔ مطلب، سنگ و منگاں زیادہ مزہ نہیں۔ کوہ استعمال مکن نا، ظاہر سنگ یہ وہ زیادہ کوہ ہے کہ کوہ ہے کہ ہوا۔ ہاں۔ اے چے 5 میٹر ہی سیتی۔ بلے شہرا بھی استعمال بھی۔ شہرا باز، باز کم۔ شہرا کے استعمال کہ مطلب دیر جا، اسی کوہ نوا سنگی لگتی ختم بھی۔ شہرن استعمال کنگ بھی ہو جا، آپ بجنی، پادے کا۔ یہ میں پاتے حساب بوگا نا۔ ہاں تو۔ سیم کارچ چا بچار۔ ہاں، کارچ۔ چک۔ لازم است جانے۔ عاشق منی دل ترکے، دردانی گم سیکاٹ، دل بند منی سکے، ناچایا گلے ٹیٹل، بانور منی پل رکے، دردانی گم سیکاٹ، دل بند منی سکے۔ ایشی نوں تیار واجہ چوپگ لوٹیں۔ ہاں، گڑا اے کہ کاش ماشا پیرشا پروانے؟ ایشا واجہ پدا برا۔ ہاں۔ شوقش کنا۔ پدا چیل کری سے بند کنا گوپن۔ ایشیں واجہ پیش چمپل تیار ہیں۔ بس چیلک، آ تو چیلک ریسک لوٹی۔ جو کہ شما گندگا ایشی پیشی چپل تنیگا مکمل تیار نہ، بلے بانتا ایشی نوں الگ چیلکے بنائیں لوٹی بندے واسطہ نا۔ الگ چیلکے نوں ادا الگ واجہ آتم بلوچی آتم اے چی واسطہ آرگا ہمیں چیلکا ہمیں چی کنے اگا چوپے ہی۔ اے ایشی آتم بلوچ واجہ اتکا ہمیں اسپی سنگے گونے چوپگے واسطہ۔ تنیگا تا انکمپلیٹ ہے، کم لوٹی۔ نوں پدا ہمیش چوپے۔ ابد کوڑے پکا۔ آبو۔ پنگرے بجا۔ فرش بی۔ محمد جانا۔ دوشی جنک گوشتا نازین احمد جانا، دو ستکا گل شاعر، دو ستکا گل شاعر، اے شہر تہا یکے دردانی گم سیکاٹ، دل بند منی سکے ناچاں گل ٹیٹل۔ ہاں، تیار بو؟ جی ہاں۔